نبی کریم صلی الله علیه وسلم یو صحابی دفن کو سعد رضی اللہ تعالی عنہ صحابہ توی تسبیح وائے سبحان اللہ وائے بیا ورتوی اللہ اکبر وائے صحابہ ورتی دا اللہ حبیب ناشنا کار دینن وینا ہم چی دے سن قبر کے خود او تاسوی قبر برابر کنوی پا دا قبر راتم ما ذکروی چی سبحان اللہ وائے تکبیر وائے اللہ اکبر وائے پا دا قبر راتم او دا اغا صحابی دے سعد رضی اللہ تعالی عنہ چی دے وفات شو او 20,000 ملائک دا جنازی لراو او 20,000 ملائکو دا پا جنازہ کی شرکت کرے چی دا جنازہ کی دلا او 20,000 ملائک راغلی و دا پا جنازہ کی ولا بیام قبر راتم نبی علیہ السلام سبحان اللہ وائے تکبیر وائے نو علماء وی چی دا قبر راتم